حضرت عیسیٰ علیہ السلام اپنی اممہ دی جھولی ہے چنمہ مریم دی گواہی دیتی آنے کہ میں عبداللہ ہاں اللہ نے میں کو کتاب دیتی ہے انی عبداللہ آتانی الکتابا وجعلنی نبیہ وجعلنی مبارکن اینما کنتو واؤسانی بسالاتی وزکاتی اگو کیا ہے ما دم تو حیا عیسیٰ علیہ السلام ما دم تو حیا ما دم تو حیا سمجھے نہ تو حضرت عیسیٰ علیہ السلام آ دیکھنے ہیں او میری اممہ تے الزام لاون والے ہو میں اللہ دا بندہ ہوں اللہ نے میں کو کتاب دیتی ہے اللہ نے میں کو نبی بنائے اللہ نے میں کو برکت والا بنائے اللہ نے میں کو حکم دیتے میں نماز پڑھدا رہاں زکات دیندا رہاں اے نماز پڑھن دا حکم کی تک ما تم تو حیا جے تئیں میں جیندا ہاں او تئیں اللہ نے میں کو نماز دا حکم دتے اج نماز دا ڈر نہیں صرف کل واسطے نماز دا ڈر نہیں صرف پرسوں واسطے نماز دا ڈر نہیں اللہ پاک نے میں کو حکم دتے ما تم تو حیا جے تئیں میں عیسیٰ جیندا رہاں اللہ دی نماز پڑھدا رہاں سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ کو حضرت علی پاک فرمائے اے فاطمہ ابے جی کولو ونجو من کے آنکھوں میں کو جڑا نا ایک لونڈی تے لو حضرت سیدہ فاطمہ الزہرا گھر آیا اما جان حضرت عائشہ نال ملاقات ہوئی میرا سنیا روایت چا بابے جی کو کھائے ہتھیں تے دیکھو چھالے پائے گئے کم کر کر کے مونجھے تے کلھے پائے گئے ایک لونڈی میں کو تے لو اما جان نے فرمایا میں پیغام دے دس بی بی گھر آ گئیاں نبی سی شام کو ہے عائشہ کوئی آیا گیا جیا فاطمہ تزہرا آیا ہن تے آ جہان میں کو لونڈی چاہی دی نبی صلی اللہ علیہ وسلم تور پہ لگے گئے آپ نے اجازت کی دی دروازہ کھڑکایا اندر گئے اپنی بیٹی دے ہاتھ پکڑے نے بوسا دیتے نے پیار کیتے نے گال کرنا پیا ہمیشہ دی یاد رکھا ہے آپ نے فرمایا بیٹی اگر میں تے کو لونڈی دیواں دے سکدا ایک کیا جتی آنکھیں دینا لیکن بعض دفعہ ایوی تھی سی تو بھی تھکی پئی ہو سی لونڈی بھی تھکی پئی ہو سی ول کے کرے اللہ دے نبی اچھا تو سائیں دسو تھکاوٹ دا علاج کیا ہے آپ نے فرمایا میری فاطمہ تو سمی سنو مرکز ابن تیمیہ جی بلا کے چاوانا لے ہو تھکاوٹ تو علاوی تھی سکتی ہے آپ نے فرمایا فاطمہ جیڑے ویلے تھک بنجے نا تو اپنی عادت بنا کدہی نہ تھک سیں کیڑی فرمایا سمدے واری تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھن دی عادت بنا تا حیات پڑھ دی رہے نتیجے ویچ اللہ تجا ساجا تھکاوٹا دو اے نا اللہ کرے عمل دے بعد اللہ تبارک و تعالی دے سارے مسائل اللہ حل کرنے دے جڑے ویلے بندہ عمل چ کرے نبی کریم علیہ السلام نے فرمایا آمن والا بندہ جنتی ہے ہن تواری مجلس وچ جیڑا بندہ آندا پے جنتی ہے صحابہ نے رچھے بندہ آ گئے بے دیوار آپ نے فرمائے اوہ بندہ ہے جڑا کل آیا آپ نے بے دیوار فرمائے اوہ آئے جڑا کل آیا تریے دیوارا ہی کو بندہ اندر آئے گئے اے جنتی وے اے جنتی وے اے جنتی وے لو صحابی اٹھن اون دے کے لگے گئے اکھنے وہ میاں ترے مہمان تھی من چاہنے وہاں کے ویلکم مرحبا ترائے دیوارا اون دے کے مہمان رہ گئے ترائے دین دے بعد ونجن لگن ہوا کہ کیمیں کیمیں آیا وے اکھن لگن نبی سے توڑے بارے ترائے دین وانا جنت دی بشارت دیتی ہے اساں کے چیک کرو کیڑا کام میں ترے اس کیڑا عمل ہے والوں آکے چیک کیتے وے ریٹھے وے ہوں آکے کیا ریٹھے سے جی میں تساں تحجد پڑھ دے ہو اساں یوں میں پڑھ دیں جی میں تساں تلاوات کرنے دے ہو اساں یوں میں کرنے دے جی میں تساں قرآن پڑھ دے ہو اساں یوں میں پڑھ دیں سارے توڑے عمل برابر ہیں لیکن تو آپ کو جنت دی بشارت ملی ہے اینی وجہ کو دی ہے ہوں آکے آؤ تو آپ کو میں دسے نہ اینی وجہ کیا ہے انہیں کہ دسو آکھن لگے میری عادت ہے پہلا لفظ کیا بولے نے میری غالت تھی نہیں بھی نا عادت دی جذباتی عمل نا آکھن لگے میری عادت ہے میں ہمیشہ جتنا بھی رات کو سمن لگا میں آدھا اللہ جنہیں جنہیں میرے نال زیادتی کی تھی ہے میں انہیں کو معاف کرنا جو میرے کو زیادتیاں تھے میں کو تو معاف کر دے اے عادت ہے اور نال آدھا اللہ میرے دل اس کہیں دے بارے کوئی
لو نمبری یا نفرت گئنی میں دل صاف کر کے سنگا پیا صحابی گئے نبی سنگھ کو اکھنے ایمیں ایمیں آسان گیا سے ایمیں ایمیں عمل پوچھے سے آپ نے فرمائے ایہو عمل ہا جیڑا وہ عادت نال سن دے ٹائم کریں دے اللہ کو پسند آئے اللہ نے اترائے واری جنت دی خوشخبری سنا لیتی معاف کرن دی وجہ تو نا معاف کرن دے اوتے عادت پیدا کرن دے معاف کرن تے ہمیشہ کی اختیار کرن کیوں نہ خرچ کرو تو سن سعودیہ رہ گئے ہو سو اندے ویندے رہے ہو تو اپ کو زیادہ پتہ ہے وہ سعودیہ اچ البیک مشہور ہے البیک سارے ایک دوست نے سونے کے معلومات کی تھی بھائی انہیں کے رش دی وجہ کیا ہے وہ اکھن لگا جڑا انہاں مالکاں نا مین اج کل تے وہ فوت تھی گئے اوندی اولاد ہے اوندا جڑا مالک ہے او شروع کی نے ایک عادت بنائی ائی وہ جلے ویلے البیک دا ڈبا ویچیا او ادھے دیندا اللہ دے نام تے ادھے او اپنے کے رکھدا یعنی دور پیدا ڈبا ہا ایک ریال اپنے کے ایک ریال اللہ دے نام خرچہ بڑا کم چلیا جلے وہ فوت ہے اون دے بالیں سوچے بھی ہون جڑا نا او تے ابا ہون تو اساں کیویں کر سکدے انہیں او خرچ کرن دی عادت ختم کر دتی والوں نے کاروبار کیتن پوتراں نویں نسل آئی انہیں زیادہ خوبصورت کرن دی کوشش کیتی ہے نتیجہ اے نکتے کہ کاروبار آہستہ آہستہ باندھا گیا باندھا گیا والوں نے اپنے ابے دے یاریں دوستاں دی میٹنگ کیتی بھی وجہ کیا ہے انہیں کہ بھی وجہ ہے تہاڈے ابے دی ایک عادت آئی تساں عادت کو چھوڑی کھڑے ہو اگر وہ عادت شروع کر لے اللہ تو کو بھی درے دے سکے انہیں والا عہد کیتا کہ ہن اسا ہر ڈبے دے پیچھے دوریال جڑا ہے وہ اللہ دے نام تے خیرات کرن دے راسوں جنن دی انہیں اے عادت پیدا کیتی ہے اج ماشاءاللہ انہیں کول اتنا رش ہے کہ سعودیہ دے کہیں کاروبار ہے چلا سکے یعنی صدقہ کرنا علیحدہ گل ہے لیکن صدقے دی عادت پیدا کرنا علیحدہ نیکی کرنی ہے تے ہمیشہ کرنی ہے قرآن گواہی دیندے 29 سپارہ ہے اللہ دے اسا ایک باغ والے کو آزمایا او آپ بیچارہ باغ دی چنائی کریا ترے حصے کرن دی عادت رکھدا ہا گال تھی نہیں بھی عادت دی ایک حصہ وہ اپنے باغ تے خرچ کریا بھی آئی سا اپنے بالن تے خرچ کریا بھی آئی سا غریبیں چ خرچ کریا اوندی عادت ہے ابا مر گئے پتریں سوچے بھی فصل دی کٹائی دا ویلا ہے اترائے حصے والا چکر چھوڑو اے اونلے ابے جی دا کام آ سویرے سویرے اٹھو تے پرسوں آونے غریبیں انہیں دی عادت بنی کھڑی ہے اساں غریبیاں لڑی مار کے پہلے فصل چھوڑن دے باغ چھوڑن دے اللہ قران اچ دے سلا بیٹھے کرنے ہیں ایک بیرا قال اوسطہم الم اقل لكم لولا تسبحون ایک وچلا ہا وچلا درمیان کو جوں دے کنے وڈے ہن تا کوئی چھوٹے وہاں کہ خدا دا خوف کرو ابے دی عادت ہے ہوں عادت کو پورا کرو انہاں کے جو لوے جو تم مصوفی آ گئے او بھی ادا ہو رہا بلی چٹ گئی ہے چل وے وہاں کہ تو کو میں وال خبردار پیا کرے نا انہاں کے رہنڈے بس چنا بھلا ایسا غریب چا ونجن اساں کیا کروں ابا تے تھیا پاگل اللہ دے انہیں سلا کیتی اسا انہیں دی میٹنگ ڈٹھی عرش تو انہیں دی سلا آئی سنی یہ ٹور پائیں فجر کنے پہلے پہلے میں سے جبرے کے پہلے پہلے اسا باغ چوڑا ہوں راتی رات چوڑا ہوں اللہ دے ویندے پیاں گین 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 جڑے ویلے اپنے باغ دے بندے تے آئے کھڑے ہن سجے دیکھن باغ نہیں نظر دا کھبے دیکھن باغ نہیں نظر دا ایک پیا دے اوے بھول تے نہیں سگے کال دیکھ گئے ہیں سارے باغ جیا کہیں دا باغ کہنا میں کو لگ دے کو بھول گئے رکھ باغ اے نہیں سارا چلو بیا بنا یہی میں موڑن پائیں جیڑے درمیانے رو کیا آئی ہواں کہ ذرا سجے کھبے نشانیاں دیکھو تے بندے بنو یہ تو اڑا باغ ہے انہیں دیتے ہیں اور جان واقعہ ساری اے بھی نشانی بھی پوری اے بھی پوری جیڑے باغ کو چونانا ہے کھڑا پتہ ہے وہ بنیا کی میں پیا سارا باغ اجڑا پیا تے اجڑ کے ہی کافی کہنا وہ سارا بھاتیا پیا سڑیا پیا کیری بنیا پیا ریسوں تے اللہ قبول کرے سی اور جلے قبول تھی سی تے اللہ جزا دے سی ہن وہ کیڑا عمل ہے جڑا اللہ کو پسند ہے وہ نبی سی دسائے آپ دا فرمان میں تہاڈے سامنے رکھدا تساں اساں کوشش کروں اوہ عمل کروں جڑا نبی سی کو پسند ہے جڑا اللہ کو پسند ہے تاں والا اللہ قبول کرے سی جلے قبول کرے سی اللہ اونی جزا دے سی آوڑا جا مصیبتاں ٹلے سی عمل کیتی رکھوں اللہ قبول نہ کرے تے اللہ دے پسند والے عمل نہ ہوون تے کوئی فائدہ
عمل کرن کمال نہیں، قبولیت کمال ہے۔ اور دوجی گزارش ہے، قبولیت او عمل کریں دے جڑے عمل اللہ کو پسند ہو رہا ہے۔ اور تریجی گزارش ہے بھی قرآن و حدیث ہی چوک لینے ہیں، وہ کیڑا عمل ہے جڑا اللہ کو پسند ہو رہا ہے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ السلام نے فرمایا، احب الاعمال الى اللہ تعالی ادومها وان قل۔ نبی کریم علیہ السلام فرمائے، اللہ کو سارے عملاں دے وچوں سب تو محبوب ترین عمل، پسندیدہ عمل ہوئے جڑا عمل تھوڑا کیوں نہ ہوئے پر او عمل ہوئے ہمیشہ واسطے، جڑے عمل دے نیکی دے عمل تے بندہ ہمیشگی کرنا ہوئے، جڑے نیکی والے عمل تے بندہ دوام کرنا ہوئے، جڑا عمل بندہ مسلسل کرنا ہوئے، اے تسلسل دی وجہ تو ہمیشگی دی وجہ تو اللہ پاک کو عمل بڑا پسند آندے۔ وقتی طور والا عمل اللہ کو پسند نہیں، یا اینے ابھار علی کار ڈھیر عمل کیتی گیا یا بالکل ہی نہ، ایسا عمل اللہ کو پسند نہیں۔ عمل اللہ کو پسند ہے جن دے اوتے ہمیشگی ہوے، او بھویں تھوڑا کیوں نہ ہوے، جیڑا بندہ شروع کرے او کو توڑ تک نہ وے، اے ہے اصل عمل ہمیشگی۔ نبی کریم علیہ السلام کے ایک صحابی رسول کے عرض کی تھی، اللہ دے نبی میں کو کوئی نصیحت فرماؤ جن دے بدلے اللہ میرے تے راضی تھی وے۔ آپ نے فرمائے، وقل آمنت باللہ ثم استقم، اپنی زبان نال اقرار کر کے میں اللہ تے ایمان گھنایا، بس اقرار کر کے مل پاسے تے نہ تھی، اقرار شدہ جملے تے ڈٹ ونج، ساری زندگی ایمان باللہ تے ڈٹ ونج، جڑے ویلے ساری زندگی تیرا ڈٹ ونجن ہو سی، ساری زندگی تسلسل نال تیرا آمنا باللہ کھن ہو سی، اے اللہ کو پسند آوے سی، دے بدلے اللہ تیری دنیا سونی بنا دے۔ آج آنکھیں جو میرا رب اللہ ہے تے، کل آنکھیں کہنی، پرسوں آنکھیں کو بیا رب ہے، انجا عمل اللہ کو پسند نہیں۔ آج بھی آنکھ آمن تو باللہ، کل بھی آنکھ آمن تو باللہ، پرسوں بھی آنکھ آمن تو باللہ، اگر حالات غیرن تے تاں بھی آنکھ آمن تو باللہ، حالات دکھن تے تاں بھی آنکھ آمن تو باللہ، دکھن سکھن تے تاں بھی آنکھ آمن تو باللہ، کل آمن تو باللہ ثم مستقم، ایمان باللہ دے نعرے تے مرتے دم تک ڈٹ ون، اے ڈٹ ونجنا اللہ کو بڑا پسند، یعنی تسلسل توحید اپنائیم تے ساری زندگی توحید تے رہواں، سنت اپنائیم تے ساری زندگی سنت تے رہواں، نماز شروع کیتیم تے ساری زندگی نماز تے ہی رہواں، صدقہ شروع کیتے میں ساری زندگی صدقے تے ہی رہواں، یعنی جیڑا نیکی دا کام میں ہمیشہ کرے ساں وہ اللہ کو پسند ہے۔ اے جڑے ایویں ہوا والے کار کئی ویلے تگیا پیا اتے تے کئی ویلے ڈاؤن تھیا ہویا، موڈی موڈ دا بندہ پیروکار نہ ہوے، موڈ دا بندہ محتاج نہ ہوے، او سورہ بھویں یو سورہ، حالات بھویں ماڑے نہ بھویں چنگے، جڑا نیکی دا کام شروع کیتے سے او کو تاحیات چلاونے، اے تاحیات چلاون والی عادت اللہ کو بڑی پسند ہے۔ تسلسل رمضان شریف ہے جڑا تسلسل، ہاں اصل رمضان تا ٹرینے گئی، باقی 11 مہینے بھی ہی انداز اور ہی طرز نال گزارو، اگر اس آگے پیچھے 11 مہینے نیکی نہیں سے کریں دے سارا رمضان ہی مشکوک ہے۔ محدثین نے بات لکھی ہے، اگر کوئی بندہ پرکھن چاہندے کہ میرا ماہ رمضان قبول ہوئے یا نہیں، وہ دیکھے کہ رمضان تو بعد اگلے رمضان تک اگر اس کو نیکیاں دی توفیق ملدی پئی ہے، سمجھو اوندا رمضان قبول تھی، اللہ کو پسند آ۔ جے عید والی مار کولو ہی نمازیں دی چھٹی، جیڑی چٹی ٹوپی گدی آسے جیب وچ پاتی راندے آسے او وعدہ رکھ دتی زال کو کہ اگلے رمضان تک قابو کرے، صفا رمضان ہے کھٹ گیا ہن، ہن رمضان تو بعد وقت کمرہ ودے بولے نے کہ صفا سام رکھوں اگلے رمضان کم بس۔ اے جے مسلمان نے کو آکھو، نہ تواڈے رمضان دا فائدہ ہے، نہ تواڈی نماز دا فائدہ ہے، نہ تواڈی تراوی دا فائدہ ہے، اللہ دے جذباتی مسلمان میں کو نہیں چاہیدا، میں کو مستقل مزاج والا مسلمان چاہیدا،
جیڑا بندہ اپنے عمل وچ ہمیشگی پیدا کرے وہ اللہ کو پسند ہے، ہمیشگی ناغا جیڑا ہے یہ اللہ کو پسند ہے۔ نبی سی فرمائے مستقل آمنت باللہ آنکھ ور ڈٹ ون، ہن بھی دلیل سنائے ذرا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام کو اللہ پاک نے حکم دیتے میرے نبی وعبد ربک حتی یأتیک الیقین، اے میرے پیغمبر تساں اپنے رب دی عبادت کرندے رہو، یا اللہ کے تائیں 5 سال 10 سال 15 سال 20 سال 25 سال مکے وچ کرنی ہے مدینے وچ نہیں کرنی، مدینے وچ کرنی ہے مکے وچ نہیں کرنی۔ اللہ فرماندے عبادت کرندے رہو حتی یا تے اکل یقین او تئی کرندے رہو جے تئی تھوڑے اوتے موت نہ آوے، ہمیشہ زندگی دے مکن تک کرندے رہو، ناغا نہیں کرنا ایکو آدن ہمیشہ جے تئی جیندے ہو کرندے رہو، ناغا نہیں کرنا ہمیشہ۔ اللہ عمل اللہ کو پسند ہے، جیڑا بندہ ہمیشہ کرے اللہ مسئلے حل کر دیندا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ فرض نماز دے بعد آیت الکرسی پڑھن دی عادت رکھدا ہوئے، عادت اے نہ بھائی اج پڑھی نہیں تے کل نہیں پڑھی، پر سنیں نا پڑھن دے نال اشارت عادت، جیڑا فرض نماز دے بعد آیت الکرسی پڑھن دی عادت رکھدا ہوئے آیت الکرسی پڑھن تے ہمیشہ کی اختیار کرنا ہوئے، نبی کریم علیہ السلام نے فرمائے اللہ پاک ان دی عادت نال پڑھن والی عادت انجی پسند کریں دے جڑے ویلے موت اندی اس این دے درمیان تے جنت دے درمیان فاصلہ سرے موت داؤں دے چوں ہی روح پرواز کریں دی آیت الکرسی ہمیشہ پڑھن دی برکت نال اللہ کو اپنی جنت دا وارث بنا۔ آیت الکرسی پڑھن نال جنت نہیں ملی، عادت نال پڑھن نال جنت ملی، سمجھ دے بیٹھے ہو دلائل؟ عادت نال ہمیشہ جیڑا کام کرنے ہمیشہ کرنے۔ اگلی حدیث سنائے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمائے جیڑا بندہ ترائے واری مغرب دی نماز دے بعد ترائے واری فجر دی نماز دے بعد عادت چا بناوے اللہم اجرنی من النار، اللہ میں کو جہنم دی بھاتو بچا، ترائے واری پڑھن دی عادت چا بنائیے اینا آج پڑھے میں کل نے بھی پڑھا کل پڑھے میں پرسوں نے بھی پڑھا۔ امام کائنات نے فرمایا جیڑا بندہ دعا پڑھن دی عادت چا بناوے جو اللہ میں کو جہنم دی بھاتو بچا جوڑ۔ نبی کریم نے فرمایا این دی عادت نال پڑھن انجا اللہ کو پسند ہے، جہنم خود مطالبہ کرنی ہے یا اللہ روز تے پڑھ دے عادت نال پڑھ دے ہن مہربانی کر ایکو میں جہنم دی بھاگ کے بچا چھوڑ۔ مستقل مزاجی ضروری ہے، چھوٹا جیا پتھر سٹ گھتو پیا راویا گھر تے او وی 20 30 سال بعد ایک پہاڑ بنیا پیا ہو۔ حضرت اما حاجرہ تے حضرت اسماعیل مستقل مزاج نال پر بیابان وچ رہ گئے ہیں، اج پوری دنیا وچ اکو شہر ہے مکہ جندی آبادی وچ کدی کمی نہیں ہے، مستقل مزاجی دی برکت۔ جیڑی نیکی کرے بندہ ہمیشہ کرے اللہ اوندے مسئلے کدی نہیں رکے۔ نبی علیہ السلام فرمایا میری وفات دے بعد آپ نے فرمایا میں جلے ٹر ویسا نا سب تو پہلے میں کو جنت وچ میرے بیویاں وچوں او بیوی مل سی جیندا ہاتھ لمبا ہے۔ آپ دی وفات دے بعد آپ دیاں بیویاں اپنے اپنے ہاتھ دی پیمائش کرن پئے گا، کہندا ہاتھ وڈا ہے اے پیمائش اچ مصروف ہن۔ کچھ عرصے دے بعد حضرت سیدہ زینب دا انتقال ہویا، آپ دے بیویاں وچوں سب تو پہلی بیوی حضرت زینب نے وفات پاتی، صاحب ذرے جڑی پہلے فوت تھی گئی ملاقات تھی ہوں دی پہلے تھی سی، کیا خیال ہے؟ بعد اچ میں کو پتہ لگا اے بڑے ہاتھ کولو مراد ہاتھ وڈا نہ، بڑے ہاتھ کے مراد ہا جیڑی میری بیوی ہمیشہ اللہ دے نام تے خرچ کرنی راسی ہاتھ نال او میں کو پہلے مل سی، کیونکہ نبی سائیں دے بیویاں وچوں سب تو زیادہ لوک سوکھے چ سفر ہزارے چ خرچ کرن دی ہمیشہ عادت رکھدی ائی تے سیدہ اما زینب رضی اللہ عنہا۔
اتھا خرچ کرن بھی سمجھایا گئے تے خرچ کرن دا ہمیشہ اعلی طریقہ بھی سمجھایا گیا کہ جڑی ہمیشہ کرن دی ہوسی اوہ میں کو ملس اللہ تے اللہ دے رسول کو عمل او پسند ہے جڑا ہمیشہ ہوے جذباتی عمل نہ ہوے اج ہے کل کہنی کل بعض دفعہ اساں پتہ کیا دے او میاں میں اکھی بیٹھا تے کوئی تی 5000 تارا مسجد دیسا بس ہی وی اج تا کافر گننے گن کے نہ تے سویرے میں ذمہ وار کوئی نہیں انجے 5000 دا فائدہ ہی کوئی نہیں جے بیچرا اج گھندو گنو سویرے میں ذمہ وار کہن میں ہی نہیں اج میں نماز تے ہوسا پیا پتہ نہیں کل میں ہوسا یا کہنا انجی نماز دا کوئی فائدہ نہیں عمل او جڑا اللہ کو پسند آوے اور پسند او اندے جڑے عمل تے ہمیشہ کی ہوے بھاوے تھوڑا کیوں نہ ہو بندہ ڈھیر سارا کام کرے ہمیشہ والا کام کرے اللہ تعالی نے قران مجید اچ فرمایا مسلمانو تسا اپنے عمل کو ایویں ضائع نہ کیتا کرو یا اللہ کیویں اللہ دے جے مکے دی مجنون عورت آئی پاگل عورت آئی اپنے ہاتھ نال سوتر بنے دی آئی اپنے ہاتھ نال کپڑا بنے دی آئی اللہ پاک نے مجنونا عورت دی مثال قرآن مجید وچ دتی ہے سویر کے گھن کے شام تک محنت کرے آ سوتر بناوے آ جڑے ویلے بنا باندھی آئی شام دا ٹائم ہوے آ اللہ کریم نے فرمائے آپ اپنے ہاتھ نال ادھوڑ سٹے دی چھک سٹے آ پاڑ سٹے آ چیر سٹے بنے دیا پئی تے پھڑے دیا پئی قرآن دے آپ اپنے ہتھے نال محنت کریں دی آئی جڑے ویلے بڑا بہیا آپ چیر سٹیں دی آئی اللہ دے اوے مسلمانو تساں ایویں نہ بنائے جویں مکے دی مجنونا عورت آئی ولا تکونو کلتی نقزت غزلہا من بعد قوت انکاسا اللہ دے تساں اوے نہ تھی وے اے نہ ہوے رمضان اجا سارے نے کیا عید الوار آپ پھاڑ بہو رمضان علیہ سارے صدقے عید دے بعد آپ ضائع کر بہو رمضان علیہ سارے روزے عید دے بعد آپ چٹ کر بہو ایسی مجنون عورت علی کار نہ تھی وائے جڑی آپ سوتر بنے دی آئی آپ ضائع کرنے دی آئی اللہ دے عمل کرنا کمال نہیں عمل بچاونا کمال ہے تے عمل بچیوں والے جلے اکسو اللہ قبول کر اللہ دے میں او عمل قبول کروں جڑا عمل میں کو پسند ہوئے اللہ تے کو کیڑا عمل پسند ہے اللہ دے جڑے عمل تے ہمیشہ کی چل دی راوے او عمل میں کو پسند ہے ہمیشہ اللہ عمل کرن تیری ذمہ داری ہے تے عمل قبول کر کے جزا دے وانا میری ذمہ داری اساں ڈیرے اڈے تو پوچھدے ہیں بھی لاہور ونجڑے کیڑی بس ہے جڑی اعلی طول چلدی رہے رک کے کتھائی نہ تے کو میں کوئی سفر وچ رکاوٹ پسند نہیں اللہ کوئی عمل وچ رکاوٹ پسند نہیں یار ایک جہاز دی ٹکٹ ملدی پئی ہے لیکن دبئی دے وائے نال اوتھا تھوڑا سٹے ہے ارے کون بھوگ بھوگے ایو جے ہوے ڈائریکٹ ہی چاوے ڈائریکٹ لاوے تے کو میں کوئی فطرت ہے جو ڈائریکٹ وننا پسند ہے اللہ دے تو ہی مرن تک اپنے عمل کو ڈائریکٹ کیتی رکھ تا میں کو پسند آ تے کو وقفہ پسند نہیں میں کو کیویں پسند ہے جاری رکھنا چاہیے عمل یاد رکھ عمل جاری نہیں سمجھو قبول نہیں ہویا قبولیت دی پہلی نشانی ہے عمل جی میں رمضان اس توفیق ملدی رہ گئی ہے ایویں غیر رمضان بھی توفیق ہے تا مزہ ہے سیدہ امہ عائشہ رضی اللہ عنہ فرمایا نا سارے نبی سے رمضان اچ تے غیر رمضان اچ رات دی نماز کرائی نہ چھڑنے رمضان اچ ہی اپ 11 رکعت پڑھدے ہیں غیر رمضان اچ ہی اپ 11 پڑھدے ہیں یعنی عادت سمجھائی گئی ہے کہ غیر رمضان ہے جی پڑھا کرو قرآن مجید ہے چلا تے ساری میں عرض کھڑا کرنا جیڑی نیکی کیتی سے نا اونی کو قبول کرواونا ہے کرواونا یعنی کرواونا صاحب ذرے قبول عملے تھی سی جلے اللہ پسند آسی بھی پسند کیڑے ویلے آسی جیڑے ویلے مسلسل کرے سی جیڑے ویلے ہمیشہ کرے سی اگر ہمیشہ نہ کیتو سے سمجھو قابل قبول ہوئے ہن اگلی گال سن نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک نیوار فرمائے جیڑا بندہ دی رات وچ فرضیں دے علاوہ 12
حقتیں دی پابندی کرے میں زمانت لینا اللہ کو جنت ضرور عطا کرے سی سیدہ ام حبیب رضی اللہ عنہ فرمائیں میں اللہ دے پاک پیغمبر دیے بات سنی ہے تے آپ دیے حدیث سنن دے بعد اے بارہ رکھتیں جو میں کدائیں ناغا نہیں کی تھا دو رکاتاں فجر آجاں فرضیں تو پہلے آجاں چار رکاتاں زہر دے فرضیں تو پہلے آجاں دو رکاتاں زہر دے فرضیں دے بعد آجاں دو رکاتاں مغرب دے فرضیں دے بعد آجاں دو رکاتاں عشاء دے فرضیں دے بعد آجاں جناب سیدہ ام حبیبہ فرمائیں آپ نے جدن دیئے بات کی تھی میں کوئی یاد نہیں میں کریں بارہ رکھتے دا ناغا کیتا ہوئے زمانت دیسان جنت دی لیکن زمانت کیڑی شے نال شرط ہے ہمیشہ بارہ رکھتا پڑھن والا ایک دیوار دی گال نہیں جیڑا ہمیشہ فرض دے علاوہ انہیں بارہ رکھتے تے پابندی کرے سی آپ نے فرمایا میں زمانت لینا حکو اللہ جنت ضرور دے سی ہمیشہ جیڑا کام کرو ہمیشہ کرو نیکی دا اللہ کو ہمیشہ دی نیکی پسند افار ملٹی کاغذی کاروائی ابھار ریاکاری دکھاوے جذباتی یہی باتاں اللہ کو پسند ہے نہیں رمضان ہے تکبیر میرے ذمہ اذان میرے ذمہ خبردار جے کہیں اذان دیتی تے 11 مہینے والا امام گلنا وداوندے ہن کہندے ذمہ لاؤں اذان 11 مہینے گلنا وداوندے ہن کون اکسی تکبیر یہ جذباتی عبادت دا کوئی فائدہ نہیں اللہ دے ہاں او عبادت قبول ہے جڑی عبادت ہمیشہ کیتی وجے اے ہمیشہ کی علی کام عادت ضروری ہے اما جان فرمائیں میں ول کریں ناغا نہیں کیتا کیونکہ نبی سی فرمایا جڑا ناغا کرے اودے واسطے گارنٹی نہیں جڑا ہمیشہ کرے او کو میں نبی جنت دی ضمانت دوں اگلی بار سن صحیح بخاری ہے چھے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آدن ایک نوار میں قسم چاہتی ہے اپنے ابے دے نام دی میں کو خطاب دی قسم ہے نبی کریم علیہ السلام فرمائے عمر اللہ دے نا دے علاوہ غیر دے نا دی قسم نہ چاہتی کر لا تالفو بے آبائکم اپنے پیو ڈالے دے نا دیا قسمہ نہیں چمینیاں حضرت عمر آدن میں اون دیمار دے بعد زندگی اچھ کلائیں پھول کے بھی اپے دے نا دی قسم نہیں چاہتی جدنا بھی چینا مقلے اللہ دے نا دی قسم چاہتی نہ تے آکھے نہ چاہوں ولے میں کو نبی سی روکے اون ولے تو میں کہنی چاہتی اگے پیچھے چاہ گھندہ آمیں نا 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 اے قرآن چھنے وے کریں وَيُقِيمُونَ السَّلَاةَ مومن اوہن جڑے نمازاں قائم کرن گان دے ہو قائم پڑھن بھی چیزے قائم کرن بھی چیزے قائم دا مطلب بھی ہوئے ایسا نمازی جنی نماز دا ناغا نہ تھی اوکو آدن قائم کرن فجر دی پڑی زہر دی نہ پڑی زہر دی پڑی عصر دی نہ پڑی آج پڑی سے کل نہیں سے پڑی ای نماز کو قائم کرن نہیں آدے کیونکہ ہی دے ہمیشہ کی قائم قائم ہوا ہوں یہ جنہ میں ہمیشہ کی ہوئے میں آج پڑھئے یہ نماز تے منافقے دی نماز ہے قرآن چلا دے یہ نماز تے منافقے دی نماز ہے جڑی سستی علی پڑھے اول وقت جڑا نہیں پڑھ دا یہ بھی قائم آلے زمرے چھ نہیں ہندہ تے جڑا آج چھوڑے کال پڑھے کال چھوڑے پرسوں پڑھے یہ بھی قائم دے زمرے چھ نہیں ہندہ قائم دے زمرے چھو آسی جڑا نماز دا ناغا نہ کرے پہلی صافے چاہوان دا جذبہ تکبیر تحریمہ نال پڑھن دا جذبہ اللہ کو وہ عمل پسند ہے جیڑا عمل ہمیشہ کیتا بنجے اندر اگلی بات سن نبی کریم علیہ السلام معراج تے گئے آپ جنت اچ داخل تھی نے بیان تے قدمے دی آواز سنی نے پوچھنے کہیں دیئے انہیں کہ جناب بلال دیا واپس آگئے آپ نے فرمایا بلال کتا ہے جی آقا فرمایا بلال سمے تو دفع نہ لیک میں تیرے پیریں دی تیری جتی دی آہٹ سنی ہم جنت اچ خیر تے کیا کرنے ٹوٹا زمین تے ہی پیریں دی آواز جنت سنی اور حضرت بلال جڑا جواب دیتے ہو سنو آکھن لگن سونا جدہ ہی میں وضو کی تھے
ہمیشگی دی گل جد ائی میں وضو کیتے وضو کرن دے بعد دو رکعت نماز پڑھن دی عادت رکھدا جے کو تحیات الوضو آدن یعنی وضو دا شکرانہ ادا کرنا کہ رب نے مکو وضو دی توفیق دتی ہے اے تحیات الوضو پڑھن دی عادت ہے میرے نبی سی فرمائے لوگو اے حضرت بلال دے دو نفلی کو ہمیشہ پڑھن دی برکت نال اللہ نے دی جُتی دے کھسکاٹ کو جنت سنوا دے دور رکھتا ہن پر ہن ہمیشہ میرے فرد ہومن پر ہمیشہ نہ ہومن اللہ پسند نہیں کرتا تو اجا نفلی ہومن ہومن ہمیشہ اللہ کو بڑا پسند ہے کام جیڑا ہی کرنے ہمیشگی نال کرنے کوئی کم پشتا نہیں رہنا چاہیے حضرت عیسیٰ علیہ السلام اپنی اماں دی جھولی ہے جنم ماں مریم دی گواہی دیتی آنے کہ میں عبداللہ ہاں اللہ نے میں کو کتاب دیتی ہے انی عبداللہ آتانی الکتابا وجعلنی نبیا وجعلنی مبارکاً اینما کنتو واؤسانی بالصلاتی والزکاتی اگو کیا ہے ما دم تو حیا یہ عیسیٰ علیہ السلام ہے ما دم تو حیا ما دم تو حیا سمجھے نہ تھا حضرت عیسیٰ علیہ السلام دیکھنے ہیں او میری اممہ تے الزام لاوانا لے ہو میں اللہ دا بندہ ہوں اللہ نے میں کو کتاب دیتی ہے اللہ نے میں کو نبی بنائے اللہ نے میں کو برکت اللہ بنائے اللہ نے میں کو حکم دیتے میں نماز پڑھ دانا ہوں زکاة دے دارانا اے نماز پڑھن دا حکم کے تاکے ما تم تو حیا جے تئیں میں جیندا ہاں او تئیں اللہ نے میں کو نماز دا حکم دتے اج نماز دا ڈر نہیں صرف کل واسطے نماز دا ڈر نہیں صرف پرسوں واسطے نماز دا ڈر نہیں اللہ پاک نے میں کو حکم دتے ما تم تو حیا جے تئیں میں عیسیٰ جیندا رہواں اللہ دی نماز پڑھدا رہواں یعنی ہمیشہ یعنی کیا مطلب ہمیشہ عادت جڑا بناوے ہمیشہ نہیں اللہ انہیں مسئلے حل کر دے میں تہجد گزار بھی ہوں میں کریں خرچ کراں تک کروڑے دے خرچ کراں نہ کراں تو روپیہ نہ کراں انجا انداز اللہ کو پسند نہیں روپیہ کراں پر کراں ڈیلی عادت معمول دے مطابق نبی کریم علیہ السلام اپنے گھر رہن تے لونجا میں سارے دلائل کھڑا دینا کوئی تو اللہ وقت زہے حدیث مقدیے بھی مقدیے بھی تیاری کر کے تیرے سامنے دلائل کھڑا رہن گا کہ سب تو پہلے کوشش کی تھی کر دعا کی تھی کر اللہ عمل سارا قبول کر اللہ دے قبول ہو کرے سن جڑا میں کو پسند آسی اللہ کیڑا پسند آسی اللہ دے جڑا عمل تیرا ہمیشہ ہوئے او میں کو پسند آسی میں اور تیرے سامنے عرض کھڑا کرے نا بھی نبی سے بھی تعلیم دیتی ہے قرآن بھی تعلیم دیں دے جڑا عمل کرو ہمیشہ کرو جی میں رمضان اچ مسجد آباد آئی جی میں رمضان دے علاوہ بھی آباد رکھ جی میں تلاوت قرآن رمضان اچ آئی جی میں رمضان دے بعد بھی عادت رکھ نبی کریم علیہ السلام لونجا تقسیم پہ کرنے اندر غور نال سنائے سیدہ طیبہ فاطمہ تزہرہ رضی اللہ عنہ کو حضرت علی پاک فرمائے اے فاطمہ ابے جی کو لو ونجو من کے آنکھوں میں کون جڑا نا ایک لونڈی تلے ہو حضرت سیدہ فاطمہ تزہرہ گھر آیا اممہ جان حضرت عائشہ نال ملاقات ہوئی میرا سنیہ روایت چاہ بابے جی کو کھائے ہتھیں تیرے کو چھالے پائے گئے کم کر کر کے مونجھیں تے کلے پائے گئے ایک لونڈی میں کو تلے ہو اما جان نے فرمایا میں پیغام دے دے بی بی گھر آ گئیاں نبی سی شام کو ہے عائشہ کوئی آیا گیا جیا فاطمہ تزہرہ آیا ہن تے آ جہان میں کو لونڈی چاہی دی نبی صلی اللہ علیہ وسلم طور پہ لگے گئے آپ نے اجازت کی دی دروازہ کھڑکایا اندر گئے اپنی بیٹی دے ہاتھ پکڑے نے بوسا دیتے نے پیار کیتے نے گال کرنا پیا ہمیشہ دی یاد رکھا ہے آپ نے فرمایا بیٹی اگر میں تے کو لونڈی دیواں دے سکدا ایک کیا جتی آنکھیں دینا لیکن بعض دفعہ ایوی تھی سی تو بھی تھکی پئی ہو سی لونڈی بھی تھکی پئی ہو سی ول کے کرے اللہ دے نبی اچھا تو سائیں دسو تھکاوٹ دا علاج کیا ہے آپ نے فرمایا میری فاطمہ تو سمی سنو مرکز ابن تیمیہ جی بلا کے چاونا لے ہو تھکاوٹ تو علاوی تھی سکتی ہے آپ نے فرمایا فاطمہ
جیڑے ویلے تھک ونجے نا تو اپنی عادت بنا کدی نہ تھکسیں کیڑی فرمایا سمدے واری تیتری واری سبحان اللہ تیتری واری الحمدللہ چوتری واری اللہ اکبر پڑھن دی عادت بنا تا حیات پڑھدی رہے نتیجے وچ اللہ تجا سارے تھکاوٹاں دور کردے اے نا اج پڑھیاں تے کل دی چھٹی تھکاوٹ دور نہ دی سی کل پڑھیاں تے پرسوں چھٹی اے نا عادت اصل سمجھایا وینا پے عادت کہ میری بیٹی تو 33 واری پڑھن دی عادت بنا بھلا مسئلے حل تھیسن ورنہ سادہ دیکھو معمول کیا اسا کہیں ملے کیا ہیں کہیں ملے ہائی ہیں کہیں ملے لو ہیں کہیں ملے کیا کہیں ملے کیا ہی نہیں کرنا اعتدال وچ رہنا ہے جیڑی نیکی کرنی ہے ہمیشہ کرنی ہے اے اللہ دا قرآن گواہی دے اے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان گواہی دے اللہ دے پاک پیغمبر فرمائے اللہ کو وہ عمل پسند ہے جڑے عمل تے ہمیشہ کی کیتی ونجے جڑے ویلے بندہ ہمیشہ کی کرے اللہ پاک وہ عمل کو پسند جا کریں دے چاہے حدیث ہے یا قرآن ہے نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے جڑا عمل بھی بندہ کرے عمل دے بعد اللہ تبارک و تعالی دے سارے مسائل اللہ حل کرنے دے جڑے ویلے بندہ عمل جا کرے نبی کریم علیہ السلام نے فرمایا آمن اللہ بندہ جنتی ہے ہن تواری مجلس وچ جیڑا بندہ آندا پے جنتی ہے صحابہ نے رچھے بندہ آ گئے بیڑی مار آپ نے فرمایا اوہ بندہ ہے جیڑا کل آیا ہا آپ نے بیڑی مار فرمایا اوہ ہے جیڑا کل آیا تریے دی مارا ہی کو بندہ آندا رہے گا اے جنتی وے اے جنتی وے اے جنتی وے لو صحابی اٹھن اون دے کے لگے گئے اکھنے او میاں تیرے مہمان تھی ون چاہنے اوہاں کے ویلکم مرحبا ترائے دی مارا اون دے کے مہمان رہ گئے ترائے دی دے بعد ونجن لگے اوہاں کے کیمے کیمے آیا وے اکھن لگے نبی سے توڑے بارے ترائے دی مارا جنت دی بشارت دیتی ہے اساں کے چیک کرو کیڑا کام میں تیرے اس کیڑا عمل ہے والوں کے چیک کیتے وے ڈٹھے وے اوہاں کے کیا ڈٹھے سے جی میں تساں تہجد پڑھ دے ہو اساں یوں میں پڑھ دیں جی میں تساں تلاوت کرن دے ہو اساں یوں میں کرن دے جی میں تساں قرآن پڑھ دے ہو اساں یوں میں پڑھ دیں سارے توڑے عمل برابر ہیں لیکن تو کو جنت دی بشارت ملی ہے این دی وجہ کو دی ہے اوہاں کے آؤ تو کو میں دسنا این دی وجہ کیا ہے انہیں کے دسو آکھن لگے میری عادت ہے پہلا لفظ کیا بولے نے میری گال تو تھی نہیں بنا عادت دی جذباتی عمل نا آکھن لگن میری عادت ہے میں ہمیشہ جدہ بھی رات کو سمن لگا میں ادا اللہ جنہیں جنہیں میرے نال زیادتی کی تھی ہے میں انہیں کو معاف کرنا جو میرے کو لو زیادتیاں تھے میں کو تو معاف کر دے اے عادت ہے اور نال ادا اللہ میرے دل اس کہیں دے بارے کوئی لو نمبری یا نفرت کہیں نہیں میں دل صاف کر کے سنگا پیاں صحابی گئے نبی سنگھ کو اکھنے ایمیں ایمیں ایسا گیا سے ایمیں ایمیں عمل پوچھے سے آپ نے فرمائے ایہو عمل ہا جیڑا وہ عادت نال سن دے ٹائم کریں دے اللہ کو پسند آئے اللہ نے اترائے واری جنت دی خوشخبری سنا لیتی معاف کرن دی وجہ تو نا معاف کرن دے ہوتے ہیں عادت پیدا کرن دے معاف کرن دے ہمیش کی اختیار کرن دے آج تو اکو میں معاف کیتا ہوں تے کال دا کو پکڑے ہم جا کال میں دا کو معاف کیتے تھے پرسوں وی کو پکڑے ہم جا موہ والے کو معاف کر دیتے میں جڑا موہ والا کہنا ہو کو پکڑے ہم جا اینا معافی ضرور پسند ہے لیکن معافی دے ہوتے ہمیش کی ہوئے تے تاں پسند ہے معافی ضرور پسند ہے لیکن معافی دے ہوتے عادت ہوئے تاں پسند ہے جیڑے ویلے بندہ ہمیں اس کی اختیار کرے اللہ ہوں دے سارے مسئلے حل کر دے درہ جیڑا کام کیتا کرو میاں ڈیلی کیتا کرو اور جیڑا کام کیتا کرو او احترام نال کیتا کرو ہمیشہ کیتا کرو با میں ایک آیا تھی کیوں نہ پڑھو با میں ایک روپیہ ہی کیوں نہ خرچ کرو تو سا سعودیہ رہ گئے اسو اندے ویندے رہے اس تو آپ کو زیادہ پتہ ہے وہ سعودیہ ایچ البیک مشہور ہے البیک سارے ایک دوست ہیں نا ساونے کے معلومات کی تھی بھئی انہیں کے راش دی وجہ کیا ہے وہ آکھن لگن جڑا انہا مالک آنا مین آج کلتے وہ فوت ٹھیک ہے اندھی اولاد ہے اندھا جڑا مالک آن ان شروع کی نے ایک عادت بنائی ہے وہ جلے ویلے البیک تا ڈبا ویچے آ وہ ادھے دینا اللہ دینا آتے تھے ادھے وہ اپنے کے رہ دا یعنی دور پیدا ڈبا ہا ایک ریال اپنے کے ایک ریال اللہ دینا آتے
خرچہ بڑا کم چلیا جلے وہ فوت ہے اون دے بالیں سوچے بھی ہون جڑا نا او تے ابا ہون تو اساں کیویں کر سکدے انہیں او خرچ کرن دی عادت ختم کر دتی والوں نے کاروبار کیتن پوتراں نوی نسل آئی انہیں زیادہ خوبصورت کرن دی کوشش کیتی ہے نتیجہ اے نکتے کہ کاروبار آہستہ آہستہ باندھا گئے باندھا گئے والوں نے اپنے اپنے دے یاریں دوستیں دی میٹنگ کیتی بھی وجہ کیا ہے انہیں کہ بھی وجہ ہے تہاڈے ابے دی ایک عادت آئی تساں عادت کو چھوڑی کھڑے ہو اگر وہ عادت شروع کر دے اللہ تو کو بھی درے دے سکے انہیں والا عہد کیتا کہ ہن اسا ہر ڈبے دے پیچھے دوری آل جڑا ہے او اللہ دے نام تے خیرات کرن دے راسوں جنن دی انہیں اے عادت پیدا کیتی ہے اج ماشاءاللہ انہیں کول اتنا راشے کے سعودیہ دے کہیں کاروبار ہے چلا سکے یعنی صدقہ کرنا علیحدہ گل ہے لیکن صدقے دی عادت پیدا کرنا نیکی کرنی ہے تے ہمیشہ کرنی ہے قرآن گواہی دیں دے 29 سپارہ ہے اللہ دے اساں ایک باغ والے کو ازمایا او آپ بیچارہ باغ دی چنائی کریا ترے حصے کرن دی عادت رکھدا ہا گال تھی نہیں بے عادت دی ایک حصہ وہ اپنے باغ تے خرچ کریا بی آئی سا اپنے بالن تے خرچ کریا بی آئی سا غریبیں چ خرچ کریا اون دی عادت ہے ابا مر گئے پتریں سوچے بھی فصل دی کٹائی دا ویلا ہے اترائے حصے والا چکر چھوڑو اے اونلے ابے جی دا کام آ سویرے سویرے اٹھو تے پرسوں آونے غریبیں انہیں دی عادت بنی کھڑی ہے اساں غریبیاں لڑی مار کے پہلے فصل چھوڑن باغ چھوڑن دے اللہ قران اچ دے صلاح بیٹھے کرنے ہیں ایک بھرا قال اوسطہم الم اقل لكم لولا تسبحون ایک وچلا ہا وچلا درمیان کو جوں دے کنے وڈے ہم تا کو چھوٹے وہاں کہ خدا دا خوف کرو ابے دی عادت ہے یوں عادت کو پورا کرو انہاں کے جو لو جو تم صوفی آ گئے او بھی ادا ہو رہا بلی چٹ گئی ہے چل وے وہاں کہ تو کو میں وال خبردار پیا کرے نا انہاں کے رہن دے بس چنا بھلا عیسیٰ غریب چا ونجن اساں کیا کروں ابا تے تھیا پاگل اللہ دے انہیں صلاح کی تھی اسا انہیں دی میٹنگ ڈٹھی عرش تو انہیں دی صلاح ہی سنی یہ ٹور پائیں فجر کنے پہلے پہلے وے سے جبریہ کے پہلے پہلے اسا باغ چوڑا ہوں راتی راتی چوڑا ہوں اللہ دے ویندے پیاں گین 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 جڑے ویلے اپنے باغ دے بندے تے آئے کھڑے ہن سجے دیکھن باغ نہیں نظر دا کھبے دیکھن باغ نہیں نظر دا ایک پیا دے اوے بھول تے نہیں سکے کال دیکھ گئے ہیں سارے باغ جیا کہیں دا باغ کہنا میں کو لگدے کو بھول گئے رکھ باغ اے نہیں سارا چلو بیا بننا کہیں میں مڑن پین جڑے درمیانے رو کیا آئی اوہاں کے ذرا سجے کھبے نشانیاں دیکھو تے بندے بڑھو یہ تو والا باغ ہے انہیں دیتے ہیں اور جان واقعہ ساری اے بھی نشانی بھی پوری اے بھی پوری جڑے باغ کو چونہ نہ کھڑن پتہ ہے وہ بڑھنیا کی میں پیا سارا باغ اجڑا پیا تے اجڑ کئی کافی کہنا وہ سارا بھات یا پیا سڑیا پیا کیری بنیا پیا قرآن گواہی دے دے میرے کو وقت نہیں ورنہ آئے تھا کو سنا ہوا کیری بنیا پیا یا اللہ کیا ضرورت آئی اللہ دے جڑا ہمیشہ اللہ کامینا ابا کرینا ہا وہ کرینا رہ گئے اسا اندے باغ کو پلینے رہ گئے پترے ہمیشہ اللہ کام کو چھوڑیے اسا منڈو باغ ہی تباہ کر میرے رزق کے چلا برکہ تو ملے پیسی جلے میں رزق وچوں خرچ کرن دی عادت پیسا میری عمر چلا عمرے برکت پیسی جلے میں اپنی زندگی وچ مسکراون دی عادت پیدا کرے میرے گھر وچ چلا برکت ملے پیسی جلے میں گھر والے نال انصاف کرن دی عادت پیدا کرے میرا بھائی عادت ضروری ہے میرا بھائی مستقل مزاجی ضروری ہے میرا بھائی ہمیشگی ضروری ہے جیڑی نیکی کر ہمیشگی نال کر عادت نال کر مستقل مزاجی نال کر اے عمل اللہ کو بڑا پسند ہے جیڑے ویلے بندہ اے عمل کرے اللہ اندے سارے مسئلے آسان کرنے دے اللہ تو دعائے اللہ عمل دی توفیق